واي كم أليكس لولا سواي حزاس نمن تايبا أستمع زي تحزو نمن تايبا سواي همزو يجور خايدي اللي تحزخين وا سوايكو بسنا سرعات بحاليوت بمخري بنكبكاي للتحز أو خمس رادي مفتح خينو وا رامز عينت همز جور خاكو سواي تحزن نور إيو واي ويزربتي لغمات سلام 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 ناي channel تخطتلتها منكم دحناتكم أنا سلام أملاك مسكن ببدناكم وسلامكم بزح ترفرف لي هم يولكم هم يمشكم أنا سلامي كزابير مسكن ببدناكم برقامي سلامكم يزحلينا لكم لو ما أنتي كل تبيتنا ليلي حزنا مزنا مالتي بيتي سونا وهتعيت هلا نبع العدسة قشات رطو بقونت همز عينت درامينيا همز عينت ممثلة قاري فلتي قل نازا في اللي بزح ممثلي يريد قل نازا في اللي بيتا سامالتي اووي بس ما بس قدس في اللي بحقنا داليكس كوحا داليلي او داليلي انتنو لنا كوحا خيدا وكذا ያው ሊሊ ከምደለታል ደማ ገዛ ከምኒናረት ቤት ከምራኸታ ኢለ ርእቲ ቪዲዮ ማለት ቤተሰብ ያው እንኳ ቤት ከፊታ ሊልከ የላ እንዲያ ትብልሙ ይሊ የላ ትላ ማለት ቤተሰብ ሊሊ የላና ደቅ ያላ ኮፍቱልና እሳድማ ያው ገዛ ሆንክ ጽብሩ ሓደ ነገር ከናግራ ደልየ ምንታይ ግን ንዓክር ደክሞ ስخدማ نعتر الدلي تلانا ورا مالتي بنقراتنا ላይ للي ندعي أنا بيتسو عامنا للي بقى رجوعات حساسة لبا مستوعلي رأس للو وسب جنو أي مثلني مالتي للي بحكي بلي مجنون تفلي أبيتسو مالتي إنه دراما يكون قلا أنا بحكي يعني ما كل مساء خامزي لحسحسنا لتي بتعمي خبيد بابوتا تخوين خاطر تلها دراما يا دراما بيهونم بتعم يستقل البيتسب بتعم لما يستقلوا زاري دمو بيتي أنا عاد للي مزع سا للي كادقت مزلك وعد إحنا مزاخ صبيك نير نعن ومبلح حاج نسمنا تخيامني خي بيتي مالتي بتعم بالحساب أنا بتعمل فرح ليوتون بتعمل سجلنا بالحساب كبيديو بيتي سونا بتشاجن أنا سائل بال مجرشة سبق الله كل الفوتي مالتي هم عليك سوالف سواي رخاصني من تيست مالي تحزن من تالي تنكاخول من تاي أو ماي جاد من أجباش الزجاجي من أجباش بتباي ምንድነው መልስሽ እናቱ እውነት ለመናገር ሰው የሚቀረው እንግዲህ ህይወት ናብራ ናዛቶም ከሎሰስ ታይምልከቶ ምን ታውጣት ሰዶ ሞን ታነኸ አነ ከለይ ቅቦሎስ ናይ ከድነው ለይት ናይ ጎብድቆ ለይት ምድርን ምን ታውጣት ሰዶ እዛ ታይ ወላሊትራ ወይስ ታይ እንዴ ምን ሆናች ነው ቤተሰብ እና ቤተሰብ በጣም አነ ቪዲዮታት ተቋርጬ ምስልሊ ታይሆን ታሃላ ምንም ትይደይ ተወደይ ተቋርጬና ግን ፍረታ ገዛ ኸይዳ ኸይዳሲ ንዓንክ ተምህር ሙምካር ማለት በጣም ለጽለካ ማለት ቤተሰብና አሌክስ ለረኸት ዓድለ አልሊ ልባ መስተዕሊ ናይ ዘመን መስተዕሊ በጣም ልባም أرى قنجو منامن أوه ماي جاد بزام لاي اللي تتسمع زق على الزقام تايم ملا تاكس معنيرو ولكم حاسكم ودكم بيتسب كبيديو تعمل مالت كبيد إن حازر ما كابدقيا وهمزتر الله ما تعتتلا نحن لا تقبلات قوت أنا ورا مالتي إن أنا مع العدقة شاطرة نوري تولانا ورا بيتسب مالتي نوري نعي لا كفلي
ناري ناس يصبخك نمرة بدعمك يخدنك بقى خد حس نيرة منام تلا نمرة بيتسونا قدمو أنا القرمني بقى لعلي للي نا أليكس كم تحسوا لنا كم بقى لعلى أخذ نقرس لعلى كم نخونت تي بكونفيدنس تناقرون قالت بطعم يتقرمه مالتي وقالت بيزا خن كحدر نهو ديسك لقا ولا إذا ولد رما يكون أم نورمال هو تسلني أنا سي لخنت أو كومنت أو تيك توك سي أقولت إن منتي حدر للود تمنيا اللي حنت حفتنا بوستو لنا أو كومنت اللي رأخوان قالت سبونت لك أنا ندعي بتشاتاي وتعاينت سيطان يسفرون أنه قرأي لاتينا بق أنا للسنجل وشلو حدر لي والود دس هيبلني حدر للود دس لني حدر للود دس لني وبونت كومنتات سامل الدقنقام كومنتات ناروهنا بس مسلاسي تهدو بقى بسرعة هوني سيطان سفرنا أنه قلب لوعلي لنفسيسي قرم بولني مالتي دي مناج نو سنجل دي سنجل أتفلقهم دي سنجل وحدر للوسع حدر للوسع تحس كده الحرر كتنبرا الحرر كنتنبرا جايس إنا سبغاي خوني بحق مالتي إنا زاونا فلتت تايم لكتا بنقراتشن لا إزي هو سمغاي قرارو بقى نمنتاي ليت توصو نمنتاي تمناጭ ሆን نمنتاي دفع توصو نمنتاي نوري سواء خام يقبري سواء خام خاي تحازي እና ማንዴት አርገህ ነው የሚያዘው አመገር ሀይድ ተሐዝ ሐቢብቲ ስختም ርያ እንዴ ንሰው አይምትሐዝ ገለት ተፈልጥ በነገራችን ላይ እንደዛ አመት ምሳይ ሃም ቀጸለይና ስለተመቸው ይልቀጸለይ አና ሃማነ ማለትና ሐደሰው ሐደ ወዲም ሳንት ጓልክ ነበር ትሆን አክድ ሁሉ ነገራት አብሩ ሁሉ ነገር አለ ስለተመቸው ይዋልቴ ተጓል ደግሞ በአንጻር ማለትና همز قبر خسائي تحدي همز قبر خسائي ما ناجخي ينيا ممر يزمان ممر هنا شال ويزورو بيتي ويزيرت ويزورو ميهون على الجنة إنه ممر مخان من نقر تفوت عليه بالخان ممر مخان لممرس ممر مخان بتعمل حفر بتعمل لا سلم عليتي بيتسف ونت دي لا استماري مهون كبادنا አይነፋም ማለት ነውና ቤትዬ ከልጋ ጨዋታ ባትጀምር ጥሩ ነው ሐቀየክ ምስልሊ ጨዋታ ከሌት ድምር ጽቡቅ ሐልቲ አነ ማለትና ድራማ ይحب شيء ካሜራማን አሌክሲ ምናምን ትሉ ይሆን ወላ ድራማ ይሁን ግን ኖርማል ህይወት ተሐዘ ነገር ሀምዛ አይነት ነገር ስለልነ ኦሬዲ ገዛ አخذ ምናምን እጭቱ ደቅሱ محدار عراتا مدرش زታት በጣም ይለጽል ማለት እዩ ሻወር ገብርኻ ሙሳ ለምጻማ ፈጣ ገብርኻ ምናምን አቅድም ሰይት ማትኻ እውነት ለመናገር ይሄ ምን ነው የሚያስተምረን ለኛ ምን ታይን ማሃረሉ ወላ ድራማ ይሁን ምንም ንማሃረሉ ነገር حنا ይልናይ ማለት ቤተሰብና ቤት ተባለ ንግግራ ምናምን ታይዝ ገዛዝማ ታይዝ ለይውሉ ታይዝ ዋይ ሳተም ነብሩ ሳተም ተጨነወላሳ ፈጣሪ ሆይ ደቅ ሰዋት ግን ዋ ንድና ብሮት ሰው ንጭናው አህና ድምን ታየና ሀምዛ አይነት ነገር ንጭናውባ ናዕና እንደዳ ጨነው ነገር ንሃለና ናዕልኩም ደጨነው ይብሻይና ያልኩም ወባخዑ ዋ ናለማ አንተ ብጀናና ይዝመስል ነውና እንግዲህ أنا نقا فيديو بتاع القرن فيديو يكون مالتي ناخذتن أنا من جزاك قنا نرينا نكورات إيش كان نقا نراخم مالتي وسسناينا والخبز يكرا كساناتكم وغزال بديس كان نراخم كوراتاي برقامي بيتسري هون 5 سبسكرايب قور مالتي سبسكرايب لقوركم بيتسكون بقننا الناس لا تقول لهم برتال ما أني لينا والخو بركامي سسنايو تصبغوا تطعموا ماما تشاو ناعكمنا والخو بسكسانا تكون كوراتي باي باي